أعزائي التلاميذ جينا مشاركين مرحبا بكم عندي في دوزيام فيديو. هاد لا فيديو ان شاء الله غادي نحاول نكمل لكم لا بروميير فيديو اللي كنت درت لكم فيه جو كخوا داكشي ديال لو جروب بليس لي بويسونس اي لي كريتير سيانتيفيك. ولكن اول حاجه قبل ما نبدا لكم ان شاء الله غادي نحاول نطلب منكم انكم تشاركوا بزاف باسكو كنشوف بان لي نومبر دي في بالنسبه للجديد المشاركين شويه ناقص بارابور لي زوتر فيديو. بليس انكم بارطاجيو بيناتكم، بارطاجيو كتعرفوا مثلا شي واحد اللي كيا بيزوان ديال هادشي، لي زيتيديون لي فوازان لا فامي تو، حاولوا تبارطاجيو معاهم هاد لا فيديو. اي واحد شفتوا بانه محتاج انه يعرف، حتى بالنسبه للبروميير باك دوزيام باك ايزون بيزوان ديال الدروس ديال جينا المشاركين. اذا اليوم ان شاء الله غادي نحاول ندير لكم بليزيور شوز داكوغ اللي عندكم فيهم ان روتار بارابور ا موا. ولكن انا بالنسبه انا عارفه بانكم درتو في لاكلاس، ولكن انا كنحاول دائما نريكوبير لكم لو روتار باسكو انا مهم عندي انكم يكون عندكم اون باس سوليد في هذا لو كوتي. اذا غنهضر لكم على لوردر اي لونكادرمون. غنعطيكم اون ايدي سي سور بانكم درتو العام فات داكوغ. انا متاكده بانكم العام فات درتو في التاسعه، ولكن اللي ما شدوش مزيان عندكم توا اون بارتي. اذا غنهضر لكم على لوردر. كيسكو سا ديال لوردر ديجا عارفين. لوردر هي انني نشوف كي لو بلي، يعني نحاول نقارن دو نومبر، سيتادير كيكون لوردر كيكون اونتر دو نومبر، سي لا كومباريزون اونتر دو نومبر، وكنشوفوا كي لو بلي غون اي كي لو بتي. كما درتو العام الفات دائما كنحاول نذكركم في العام الفات، سيتادير تروازيام اني كوليج. العام الفات كنتو كديروا بور كومباري هاد لي نومبر، كانوا كيعطيوكم دي نومبر سامبل بيان سور. واش كديروا سوا انكم الا كان في لا راسين كار كديروا او كاري، مثلا بحال 2 راسين 3 et 7 racine 2 مثلا. pour comparer les deux nombres اشنو كنا كنديروا لهم؟ سي فاسيل، كنجي كندير هذا او كاري وكندير هذا او كاري تو سامبلومون. يعني غتولي لي هنا 4 fois 3 باسكو الاو كاري دخل عليهم جوج، وتولي هنا 49 fois 2. dans ce cas سي سور بان هذيك هي لو بلو سوبيريور باسكو تعطيك هنا سي 98 وهنا تعطيك 12. اذا هذه لو بلو كون. دونك كنجيو كنقولوا كون كونكلوزيون بان 2 racine 3 il est inférieur à 7 racine 2. d'accord. كاين عندكم دوطخ نومبر، سيتادير ملي كنقول لك دوطخ نومبر يقدروا مثلا لي نومبر افيك الفراكسيون داكشي، ولكن نتوما بالنسبه لو نيفو ديالكم il est un peu supérieur par rapport à هذا لو نيفو. كيف ما قلت لكم بور بالنسبه لهاد لاني حتى بالنسبه لاني ديرنيير بور كومباري ندير لكم هنا بور كومباري دو نومبر. باش كنديرو il faut calculer la différence، يعني الفرق بيناتهم لا ديفيرونس. داكوغ. مثلا بغيت نكومباري واحد ا موان مثلا ا اي بي، جو في كومباري واحد دو نومبر ا اي بي، جو في كالكولي ا موان بي او بيان، ودائما كنقول لكم او بيان بي موان ا. سيتادير انا ما عندناش ان بروبليم في لوردر شكون اللي غنسبقوا الاول وشكون اللي غادي نديرو الثاني، مي لو بليس امبورطون بالنسبه ليا انني نلقى لو ريزولطا. داكوغ. سي داكوغ سيتادير سو قلنا ا موان بي سو بي موان ا. سي إلا كنا درنا ا موان بي ولقيناها انفيريور ا زيرو، دونك غتكون ا il est inférieur à b، يعني لو بروميير كي انفيريور. إلا لقينا بان ا موان بي il est supérieur à زيرو، دونك ا il est supérieur à b. pourquoi parce qu'on a trouvé un résultat positif. سي بون. اذا هذا بالنسبه لا كومباريزون. اذا درنا الا كان عندكم دي نومبر سامبل، وهادي سي سور بانكم تما في النيفو ديالكم ما يديروهمش لكم. الا كان عندنا دو نومبر avec des inconnus, il faut calculer la différence entre les deux. Si le résultat est négatif, donc le premier est inférieur au deuxième nombre, ou bien la deuxième opération. Si on a positif, donc la première opération, le premier nombre, il est supérieur au deuxième nombre. C'est bon? D'accord. بالنسبه للاسماء، يعني توجور كديروها في بالكم بان بور كومباري il faut calculer la différence كيل كو سوا هذاك لي زوبيراسيون اللي عندنا وهذوك لي نومبر اللي عندنا. غنعطيكم دابا ان اكزومبل. اذا كوم اكزومبل جو في بروندر واحد كوم اكزومبل. غادي نحاول نعطيكم دو نومبر اون ا اي بي تيل كو ا il est égal 4 sur a plus b plus b, et b est égal à 1 sur a plus 1 sur b. D'accord. On a deux nombres. إذا بغيت أنا نكومباري هذا a، je veux comparer a et b. comparer a et b. comparer. Mais
la donnée qui manque. C'est quoi la donnée? C'est que je dois savoir les signes. Comment ils sont A, petit a et petit b. Sachant que A est supérieur à 0 strictement et B est supérieur strictement à 0. Parce que il y a qui est très importante à savoir. Et donc, qu'est-ce que je vais faire pour comparer A et B? Je vais calculer A moins B. Tout simplement. On calcule. A moins B est égal à غنحاول نعوضها سي 4 سي A plus B moins puisque عندي 2 ندير لي بارونتيز باش ما نهرسش في les signes. إذا est égal 4 sur A plus B moins 1 sur A moins 1 sur B. Après, je vais chercher le même dénominateur. Normalement, parce qu'il n'y a aucune relation entre A et B et A plus B, غادي يكون عندنا normalement غادي نحاول ندير chaque fraction séparée باش تشوفوا كيفاش خدمت. D'accord? إذا la fraction غتكون هي AB fois A plus B AB fois A plus B AB fois A plus B. D'accord? إذا هنا تولي لي 4 غنضربها في AB. هنا بيسكو هنا A هي تكون لنا B fois A plus B وهنا تكون لنا باسكو هنا B هي A fois A plus B. D'accord? من بعد est égal. نحاولوا نسامبليفيو اش غتولينا في لافان. الدينوميناتور يبقى عندنا نفس العدد والفوق غتولي هي 4 AB moins AB moins B carré moins A carré moins AB. D'accord? إذا من بعد اش غتولينا هادي غادي نحسبوها باسكو 4 AB moins AB moins AB تولينا هي 2 AB 2 AB moins B carré moins A carré sur AB fois A plus B. D'accord? نحاول نحي هادشي للفوق باش نحاول نكتب هكا الفوق لأن المهم عندي. دونك اش تولينا A moins B elle est égale. ناخد هاد لو ريزولتا اللي حسبناه اللي هي 2 AB moins B carré moins A carré sur AB fois A plus B. Et là, je dois être un peu intelligent. Comment? Parce que غنحاول نخدم دوك les bagages اللي عندي, c'est-à-dire les identités remarquables, le développement, اي حاجه اللي ممكن انها تساعدني كتساعدني. مثلا بحال هادي كنجي كنشوف كنقول انا كتفكرني هاد 2 A B و B carré A carré في une identité remarquable, mais l'ordre ديالها اول حاجه ني با بيان. إذا خاصنا نرجعها أو نوت كوم إيدونتيتي ريماركابل باسكو كنبداو ب أ أو كاري كنتباعو ب دو أ كنتباعو ب بي أو كاري. كنجي كنحطهم بلي سيني ديالهم. أنا ندير لكم أوت كولور باش يبان لكم. داكوغ؟ كل وحدة كنهزها بلو سيني ديالها موان أ كاري بليس دو أ بي موان بي كاري والدينوميناتور منقصوش باسكو il reste le même. داكوغ؟ إذا هنا كنشوف كنقول مكاينش في لي زيدونتيتي ريماركابل انا اللي عارف بان عندي ا او كاري بليس دو ا بي بليس بي او كاري باسكو اول حاجه اول غومر ان بي كاري قلت لكم ديك المرات ملي كنت كنشرح لكم لي زيدونتيتي قلت لكم توجور حدا بي كاري خاصها تكون بليس بيسكو عندي موان كنقول ما يمكنش. اذا بوركوا نو با شونجي هاد لو سيني بار كوا بار الفاكتوريزاسيون بار موان. اش غتولي لي؟ غتولي لي عندي موان ها هي ا كاري موان دو ا بي بليس بي كاري sur AB fois A plus B. كنبدا نسامبليفي بليغولاسيون. كنجي كنقول سي بون اذا هاد الموان معناها نقدر نديرها هنا وهادي ولات عندي ايدونتيتي ريماركابل سي لا دوزيام اللي هي A moins B au carré. اش غتولي لي؟ هي A moins B au carré sur AB fois A plus B. ملي كنوصلنا صافي تقريبا وصلت لو ريزولتا. اشنو غادي كنحاول نرجع لهادي اللي عندنا. on a quoi? on a A il est supérieur à 0 et B il est supérieur à 0. donc هادي identité remarquable toujours ملي كتكون عندك un nombre avec au carré il est toujours positif. d'accord? il est toujours positif. on est data strictement parce que les deux sont strictement supérieurs à 0 ما يمكنش يكون 0. اذا هنا عندك هنا AB le produit de deux nombres positifs il est positif et la somme de deux nombres positifs il est positif. mais puisqu'on a le signe moins اللي هي هادي اذا هذا غيكون négatif. donc puisque
puisque A indique comme bleu rouge, d'accord? Puisque A moins B, il est inférieur à 0, parce que le prénom est négatif, donc A, il est inférieur à B. C'est bon? D'être comme si, d'accord. D'abord, on a besoin d'encadrement. Et l'encadrement, c'est simple, c'est vous de c'est simple, ce sont des relations qu'il faut apprendre. Et باش ندير لكم l'encadrement نكمل لكم بعدا l'ordre, d'accord, parce que sur la base de l'ordre غادي نديرو l'encadrement. هاد l'ordre اش كيقول لك؟ كيقول لك اسيدي si A il est inférieur à B, d'accord, اش غتكون عندنا comme résultat؟ غندير لكم A et B. Si on ajoute le même nombre, A plus K et B plus K, l'ordre reste le même. Alors que K, il appartient à R, quel que soit le nombre. D'accord? Si A est inférieur à B, si on a un A et B, si on a un حاول comme le tout, نبدا نشرح لكم, d'accord? Si d'accord? Si on a A, il est inférieur à B. يعني على حسب A. يعني كنبقاو على حسب l'ordre. Si A, il est inférieur à B, donc si on ajoute le même nombre, il reste le même ordre. Ou bien si on soustrait le même nombre, K', donc il reste le même nombre tel que K', il appartient à R. يعني ملي كنزيدو في l'ordre نفس العدد ou bien كنقصو نفس العدد ما كيتغيرش الترتيب. D'accord? Qui reste le même ordre. D'abord, comme des exemples. Deuxième, si on a multiplié fois K, on dit comme la fois K', on dit comme la fois K'. Si on a A inférieur à B, alors que K, il est positif, supérieur à 0, donc il y a le même ordre, c'est-à-dire le même, on ne se change pas. D'accord? Par contre, si K' est inférieur à 0, dans ce cas, il y a un changement au niveau de l'ordre. L'inférieur qui est supérieur, les supérieurs qui est inférieur. C'est bon? Et la somme, la soustraction, la multiplication par un nombre positif, même ordre. Si on a multiplié avec un nombre négatif, changement de signe. C'est-à-dire lequel supérieur qui est inférieur, lequel inférieur qui est supérieur. La dernière, c'est tout ce mot. C'est la même. لأن كي يكون عندك مثلا نسبة لا ديفيزيون كنعتبروا هاد 1 sur K, كنعتبروا عدد 1 sur K إلا كان appartient à R, حنا نورمالمون غنديرو بأن inférieur à 0 bien supérieur à 0. إلا كان supérieur à 0 reste le même. كانت inférieur à 0 il y a changement, يعني كنعتبروه comme un produit. D'accord? يعني في عوض باش نديرو 1 sur divisé par K كنديرو fois 1 sur K. C'est bon? إذا تفهمنا la somme, la soustraction, la multiplication par un nombre positif, même ordre. La multiplication, bien le produit avec un nombre négatif, c'est le changement de signe. Exemple, c'est simple. Un exemple, quel que soit. Comme مثلا x il est inférieur à 4. C'est simple. Alors, x plus 2, il reste toujours inférieur à 4 plus 2. لاحظوا بأننا كنزيدوا بنفس العدد. لاحظوا بأن كنقول لكم نفس العدد. ما تحاولوش تزيدوا لي بدو نومبر ديفيرون تقولوا لي لا. Non, le même nombre. Si on a x moins 2, 4 moins 2. Le résultat هنا غتولي x plus 2, il est inférieur à 6. D'accord? هنا غتولي لي x moins 2, il est inférieur à 2. Il est درنا 4x, غتولي inférieur parce que 4 c'est un nombre positif. غتولي 4x, il est inférieur à 4 fois 4. Et le résultat, tu lis 4x, il est inférieur à 16. D'accord? Bring moins 3x, qu'un go stop. Puisque c'est un nombre négatif, je dois faire attention. D'accord? Moins 3x supérieur à moins 3 fois 4. Il y a un moins 3x, ça trouve supérieur à moins 12. Moins 12. C'est bon?
هذا هو ليكزومبل اللي بغيت نعطيكم باش تعرفوا كومون سا سباس. لونكادرومون هو السيمباتي ديال لوردر، مي لوردر كيكون اونتر دو كوتي، يعني كيكون واحد صغير من واحد وبين واحد كبر من واحد. لونكادرومون كيكون ان نومبر مثلا كوم اكس كي اونتر، يعني الي كنسميوه ان نومبر بورني. بورني سيتادير ان عنده نومبر بورني، سيتادير ان عنده لا بورن انفيريور، مثلا سي ا بي سي لا بورن انفيريور et la borne supérieure، سيتادير ان اكس خاصها تكون في هاد الانترفال. دون سو كو كنرد بالي كنقول فوالا بور اونكادري، يعني كنمشي بلوردر مي في لي دو كوتي. يعني مثلا كيقول لك اكس الي اونتر ا اي بي، الا بغيت مثلا اكس بلس ا، داكور، يعني سي لا ميم شوز. غتولي ندير مثلا اكس بلس كا بليتو، غتولي هي ا بلس كا اي بي بلس كا، يعني انني كنزيد نفس العدد ولكن في لو كوتي كاملين هما هادو، داكور. كانت مثلا اكس موان كا غتولي لا ميم شوز. يعني قلت لكم هو ستان نوردر ولكن كتخدم في لي دو كوتي، بي موان كا. بغيت مثلا كا اكس غتولي ليا هنا هي اكا، الوغ كو كا الي انا نديرها لكم هنا وعندي كا بي. علاش هنا ما بدلت والو؟ باسكو كا الي سوبيريور ا زيرو. باغ كونطخ سي كا بريم il est inférieur à 0 تولي كا بريم اكس. هنا ما كنبدلوش لي سين، نورمالمون اش كيديروا كيقلبوا، باسكو قلت لكم لو سين سو شونج. هنا ما كنقلبوش، هنا كنقلبوا لي نومبر، يعني لي بي كانت هنا تولي لي هنا و ا كانت هنا تولي هنا، يعني كنقلبوا لي نومبر وكنضربوا في لو ميم نومبر، داكور سي بون. اذا هنا ندوزو للتمارين، ندوزو نورمالمون بان اكزومبل كونكري. دونك اون x il est entre 2 et 4, y il est entre غنحاول لكم واحد بوزيتيف وواحد نيجاتيف، داكوغ. اذا هادو هما لي باس اللي غنخدمو عليهم دابا. مثلا كيقول لك اونكادري مثلا 3x moins 2y، سي بون. هنا كنحاول نمشي ايتاب ما نحاولش نزرب، داكوغ. كنقسم العمليه كنقول عندي 3x وعندي موان 2 زيكات، يعني ان هذه كنحاول نديرها هي 3x بلس موان 2 زيكات، يعني كنحاولها نصوم. علاش؟ باسكو لونكادرومون ما تحاولوش تخدموها كقسمه وما تحاولوش تخدموها كناقص، خدموها كصوم وخدموها ك ميتيبليكاسيون. يعني ان لا ديفيزيون حول الميتيبليكاسيون بحال اللي قلت لكم ان كا اكس سير كا. ردوا بالكم داكشي اللي درت لكم في لوردر لي ريلاسيون، ملي كنقول لكم اكس سير كا معناها هي ان سير كا فوا اكس. ملي كنقول لكم مثلا اكس موان إيكغيك يعني هي إكس بلس موان إيكغيك، داكوغ. هذا إلا كان مثلا هما بجوج أونكادري، أما إلا كانت إكس موان دو كتبقى إكس موان دو. إذا كيفاش جو فيغ؟ كنحاول غنقسم الطابلو هكذا ونحط دايما نحط دو بارتي كي سون يعني مقابلين مع بعضياتهم. غادي ندير إكس إلي أونتر 2 و 4، وغنجي غادي ندير إيكغيك إلي أونتر موان 3 و موان 1. كنقول كيسكو جو في فيغ، اشنو لي شونجمون اللي غادي ندير على إكس؟ خاصني نضربها فوا 3 puisque 3 c'est un nombre positif غتولي هي 3x. غندير 3 غادي ندير 3 فوا 2 ويبقى لي الميم اوردر، وغادي ندير 3 فوا 4 يعني 3x كتساوي لينا 6 كتساوي لينا 12. ونخلي هادي يعني هادي اللي غنخدم بها. ندوز للوطر كنقول y elle est entre moins 3 moins 1. c'est bon. qu'est-ce que je vais faire? je dois à la place de 2y je dois chercher moins 2y. كنقول ستوب بيسكو هذا سي ان نومبر نيجاتيف. اذا كيفاش جي فيها هادو باردون غنبدلو لي بلاص، غتولي لي هنا موان، تولي هنا موان 3 وغنضرب في نفس العدد موان 2 وهنا فوا موان باردون فوا موان 2 غتولي لي 2 موان 2 زيكاد و 6. وغنقول لكم واحد الحاجه دائما في لونكادرومون ملي تكونوا كتخدموا ديما قارنوا بين هذا وهذا. الا لقيتوا بان هذا اللي خاصو يكون سوبيريور صغر عرفوا بانكم غلطتوا في الكالكول. مثلا بحال 6 اللي سوبيريور ا 2 دونك جو سوي في لو بون شوا. انا نجي كنشوف كاينه مازال ما ساليت كنقول خاصني ندير 3 اكس بلس موان 2 زيك موان 2 زيك موان 2 زيك بلوتو هنا 2 زيك داكور. كنجي كنقول اذا كنحط العمليه كندير 2 زيكس بلوتو 3 زيكس
كنجي كنحط العمليه 3 اكس بلس موان 2 ايكال. ما نحاولش نحيد حتى للدوزيام ايتاب. كندير هكذا وكنجمع طرف مع طرف، داكوغ، وهذا مع هذا، يعني تولي ليا هي 6 بلس 2 و 12 بلس 6. ومن بعد في ليطاب الثانيه عندنا هاد الجهه كيما عطاوها لنا 3 اكس موان 2 ايكال غتكون اونتر 8 اي اونتر 18. وانتوما ساليتو ونكادرو، داكوغ. بون اللي بغيت نقول لكم حاجه وحده، ملي يكون عندك ان نومبر كي اونكادري كي اونتر دو نومبر بوزيتيف، ملي كنديرو ليه الاو كاري كيبقى في الميم اوردر، يعني 2 او كاري 4 او كاري، يعني انا اكس كاري الي اونتر 4 et 16. Par contre, il est qu'un entre deux nombres négatifs. Quand on appelle y au carré, il y a moins 1 au carré, ou moins 3 au carré. Il y a y carré, il est entre 1 et 9. C'est bon? C'est parce que négatif. Quand tu changes le négatif fois négatif. Il est que comme maintenant encadré x sur y. اذا قلت لكم هنا لا سوم لا ديفيزيون ما عنديش، ماشي ما كاينش، ولكن كتخدموا سو فورم دو ملتيبليكاسيون، كتولي هي اكس فوا 1 سير y، داكوغ. مثلا ندير 3 اكس، داكوغ. اذا كان اونكادري 3 اكس ديجا اونكادريناها، جو كخوا 3 اكس غتكون اونتر، غندير اون عندك اكس دائما كنقسمو اكس الى اونتر 2 اي 4، دونك 3 اكس الى اونتر ديجا درناها 6 et 12. Je vais encadrer ainsi y. نحط بعدا y اللي انا خاصاني. y il est entre moins 3 et moins 1. يعني 1 sur y. كنجي كنشوف الا خليتهم في الميم بلاص غتولي لي moins 1 sur 3. الا خليتهم في الميم بلاص و moins 1، داكوغ. كنقلبها كنجي كنشوف كي لو بلو كون. لو بلو كون هي moins 1 sur 3. علاش؟ باسكو هي لا بلو بروش، هو لو نومبر لو بلو بروش بالنسبه لاسمو. اذا اللي بغيت نقول لكم انكم ملي ديروا المقلوب كيل كو سوا لو نومبر سوا بوزيتيف ولا نيجاتيف كتقلبوا ليهم لي بلاص، باسكو غتولي لك 1 سور موان 1 هي موان 1 و موان 1 سور 3، داكوغ. كتقلبوهم علاش؟ باسكو بالنسبه للبوزيتيف اللي بعيد على لوريجين هو اللي كيكون كبير، وبالنسبه للنيجاتيف كاين لو بلو بروش لوريجين هو اللي كيكون كبير. من بعد كنديرو نحسبوا، كنجي كندير اكس، غندير لكم اوتر كولور، اكس فوا 1 سير y كتساوي اكس نورمال 3 اكس فوا 1 سير y غتساوي لنا هنا 6 فوا موان 1، داكوغ. وهنا 12 فوا موان 1 سور 3. غتساوي لنا في الاخير غتساوي لنا 3 اكس سي y غتعطينا موان 6 وغتعطينا موان 2، سيتادير هي موان 4. Ici juste pourquoi? Parce que moins 4 elle est supérieure à moins